السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ میں وی ٹھیک ہاں تے میں امید کرنا جناب میرے تمام دوست انشاءاللہ تعالیٰ خیریت نال ہوسن پئے۔ تے ہک گزارش دوستو کر ݙیواں، جیڑھے دوست ساکوں نویں جوائن کریندے پئے ہن، او ساݙے چینل کوں سبسکرائب وی کریسن، لائک we جناب کریسن۔ اوں توں بعد دوستو اڄ دی ہک نویں خبر اے ہے، چاچڑے شریف دے قریب دریائے سندھ دے وچ جناب کوئی پنج چھی بندے دوست ہن، آپت وچ مقصد ہے او ویندے پئے ہن تے دریا دا سیل کرݨ، چکر لاوݨ مقصد ہے ٻیڑی دے اتے جیڑھے ویلے چڑھین، اے تساں تصویر وی اوندی ݙیہدے پئے ہوسو۔ جیڑھے ویلے دریا دے سینٹر اچ جناب او ڳئن، انہیں دے وچوں ہک انہیں دے دوست آکھے، بھئی میں پاݨی تردا رہندا، مقصد ہے تارا ہاں، تے میݙے نال تساں بیٹ لاؤ، میں دریا پار کریناں، اتنی میکوں پیسے ݙیوائے چا، مقصد ہے تے میں اگر دریا پار کر ونڄاں تاں۔ ٹھیک ہے دوستو، او جیڑھے ویلے ٹپ مارے دریا دے وچ، اللہ معاف کرے، او اوندا انتقال تھی ڳئے، مر ڳئے، فوت تھی ڳئے، مقصد ہے اللہ معاف کرے۔ تے دوستو، حالی تک اوندی ڈیڈ باڈی وی کوئی نہیں لدھی، مقصد ہے تلاش اوندی جاری ہے۔ تے جیڑھے اوندے دوست کٹھے ہن، او وی لاپتہ ہن۔ دوستو، اللہ تعالیٰ معاف کرے، اینجھا احمقانہ کم ٹھیک نہیں ہوندا کرݨ۔ جناب، اے چیز کیتی ہے۔ ایہا دوستو ساݙے کنے اڄ دی ویڈیو ہئی۔ اساں کہ ایہا ویڈیو دوستاں نال شیئر کر ݙیوں۔ ول ملسوں ہک نویں ویڈیو نال۔ اللہ حافظ، اللہ حافظ۔